haqa waan ta'eef nuura keenyaa fi bareedina keenya waan ta'eef abbaan fedhe yoo beekuu baate nuti ni beeyna jechuu isaa keenya mi'aasaa jechuu keenya mi'a rabbii keenyaa sirriitti beeyna jechuu keenya waan inni nuu ta'e sirriitti beeyna jechuu keenya onnee wallaale tokko illee. Raamaan keenya jechaas dhugaa inni nuu kenne jechaas abbootiin keenya baay'een isaanii qaqqalamaniiti jiru obboleeyyan keenya baay'een qaqqalamaniiti jiru tuffatamaniiti jiru namaa gattaaniiti jiru jechuu keenya jaalala isaatiin onneen isaa meeqatu maraatee kufee badee. Gara tokkoonis kan rabbiin aangoo majlisa biyya Itoophiyaa san itti kenne nuyi. Sanyii teenya tan amanaa jajjabduudha rabbi nurra taa'ee kana quba qabaadha kennaa guddoodhaas isiniif kannee quba qabaadha akka sabaatti majlisa isiniif kennee amiir al-mu'miniina isin sanyii tiyya taasisuun kennaa kana isinitti hin fakkaate kennaa guddoo isinii kennee beeku. Waan bilisummaa caalee isinii kenne warra quraan harka mirgaatiin fudhatee isin godhu shakkii tokko mamaan qabaatiin waan akka namatti namaa kennamu. Alhamdulillah. Alhamdulillah. Osuma qaqqalamnee galaan lakkatti numa mi'aawaa miti ayatal kariim. Kan namni dhugaasaa dhabe dhugaasaa keessatti argatu kalaama rabba samad mootiin kun kanamaas nama taasisee uumee nuus oromoo taasisee uumee jechuu keenya jechi kun kan isarraa nutti qaraame waan ta'eef mootii keenyarraa onni qulqulluudhaaf jaalalaan dhugoomsinee jirra waggaa jennu Allaahu akbar jechuudhaan mirkansina. Mootiin kun haadha abbaa keenya hiyyeessa qotatee buluu fi daldalatee buluu irratti gadaama isaa dhatee nyaatii fi duwwaa abbaa keenyaa keessaa nu uumee jireenya isaanii irratti haadha abbaa keenya gargaaree nullee ilmaan isaanii biyya jirru hundatti mootii gargaaree jiruuf jireenya keenya tolchuu irratti abdii keenya kan duniyaa fi filaakiraa yeroo ta'u mooticha kana jechaan isa ibsuun. Hedduu takka ka ulfaatu baari waase nuur keenya osoo onneen kun baqee dhume yeroo hin jiru shakkii takkaan malee mamaa tokko malee dheechuu kiyya afaarfamu ilmaan keessattis jiru ta'isan keessattis afaarfamu jechuu kiyya kanaafis galata galfadhu bakka jirtu Allaahu akbar jiika onnee guutuudhaan. Maali onni sodaatte kun ka dubra si taasise dardara si taasise hawwan si taasise maguddoo si taasise isa miti bifa dardarummaa keetiin itti boontuun kasii kenne rahamaan keetii miti bifa dubrummaa keetiin katti boontu kun kasii kenne rahamaan keetii miti so inni kun maal jee mama. Jaalala miti barakaa ta'e egaa kanaaf waan ta'eef ammaas kennaa guddoo takka nuu kenne kennaa biyya teenya irratti takkaa taatee hin beekne kennaa wal dorgommii qura'aanaa imaama gurguddaa qaariyaa gurguddaa biyya teenya irratti yeroo jalqabaatiif makaana Najjaashii kana keessatti ta'e jechuudha.
boru ganama addunyarra qoda kana rabbin nu kennun hogga ulama ota qur'ana kana nu tergu dorgommi qur'ana ti akka ifi beynut hikan kenya wanti qishoda fi ubannan kenya wanti qotef wan dorgommi qur'ana ti ufan nitti ilmina ma kun hikata la la hadiya guddo hadiya guddo rabbin kenya بفناماتين قد سجدنا جبريل أكا رسول الأمين إرقاء سبرسي ساتورت رحمتاس إرتبو ساتورت الله أكبر الرأس بيتين نما فكيس نموني قرآن كرآن هند كروها القدس الرا قدس من وانتف كالرب قدس الرا تحن وانتانيف هديا قرانا سن ربين خاكا رشدي كينا خنفت ربينو كنن قربيتين رحمة قد آية الكريم كرام الرب الباري واسي أحد كنن بيكار فمالي kannanni beekaan rafne waan inan jiru kana onneedhaan dhaggeeffataa jiru kan ilma abaaramaa yookaan manguddoo abaaramaa malee yookaan dhiira abaaramaa yookaan dubra abaaramtuu malee jechaan rabbal quddus hoggaan an je'e ulamaa irraa jalqabii hanga samii dachiin roraatu hoggaan maqaasaa yaame uumamni isaa kun dhangala'u muu abbaa isaatiin mana mana keeysanitti jaalaltee haaseentu qur'aana kana hoggaa hadiyyaa godhee nuuf ergu kennaa himuu dandeenyuu fi himuun dandeenye maa'anaa fi zaahirallee kan keeysatti nuu qabu ifaa guddaa harka mirgaatiin nu qabsiisu shakkii takkan qabaatiin ma'anaan isii tanaa isii kan eenyumtinu kan rahmata rabbiitirraa quufen jiru wanni nuti yaannuu fi karoorsinu hundi ahad angan ji'initti ka galman geenye nuuf hin ga'u rabbii keenyaan malee nuuf hin taatu rabbii keenyaan malee nyaaninis nutti mi'aawu akka keenyatti akka amantii keenyatti wannumaan tokkollee rabbii keenyaan alatti qabsoon gaggeessinus wannumaan tokkollee rabbii keenyaan nuu taatitti amanna wanni rabbiin keenya nuuf keessan jirre nuuf hin taatu jechuudha jenneetti dhugoomsi. bareedinni rabbii keenya waan ta'eef osoo dhugaa isaa asirratti ragaan baheen abadan qabrii nu mallinnee nuti osuma isa faarsinuu asirraa dhabamuu ta'eenya hundi kee osuma jaalala isaa maraannuu dhabamuu ta'eenya maas shakkiin qabaate mormaafis qalamuu ta'eenya jechuu keenya. ejjennoon isa irratti qabnu kanu hadiyyaa guddoo nuu kenne jechuudha nuun basharre alhamdulillah jii kaashanyi baga gammaddanga boontuuti alhamdulillah namni tokkolleen gara miidiyaatiin warri dhaquu dadhabdan hadiyyaa rabbal kariim keenya nuuf kenne kana gara miidiyaa keeysaniitiin feesbuuk harkaa qabdan hundumaanuu beeysisuun dirqama rabbii keenyaatii fi jaalala rabbii keenyaatti raggaasiif nuun hoggaa ta'e maqaa rabbii isin kalqate eeggan maqaa saayaamu kan onneen keeysan irratti mi'aawun cimseetiin isin hubachiisa
أكما دنيا رتي قبرم ما كيسان إمبربان نتس آكرتي سكربين سن أزبو إمبربان نوان تف بفلمان ينو كسيفي سيدنا علي تشك أرالمان سنف كوسان أغاني سيدنا وهندان اسين دروم سوديما لولي قداني ننسو دات نبيتين يرى يوكان الدنيا را لولا ربي لولا المنا ماتي ميتي لولي المنا ما متان ساتو مزيبا را نمت لفا بر مزيبا ربي ترهي بر لولي وانجالة موميتي بر اكا امتا كينيات اكا بيتين يتكا واللالما كينيات لولي قوتو ما لا نتفكاتا قرو للي مزيبا ربي تي أبلي يمكن أبلي والفتون مزيبا ربي نمني ربي توليف والمفت وطائي ولي الرحمة ربي ربي ذكراني هاتا أبلي يمكن بيتي ساتي سنقا يا أبلي يمكن وليف كلا مزيبا ربي نتبو سيف لولا والفن أبلي يمكن سلاو بلسو بلسة جسون هرمي ابيلي في كابيلي رات اجارم تاتنو راتي سرمي وغنجر تسيتا نبليا مالي فرصه مزيبا بلادو تفولينا دلن سويسات راهي ربي رمانو هاغولو غوتو مدمتي هاكاولي زلم نيكا ويولي تفرشون ماتانسا مزيبا هاكي ربي يغنو يدتو هاتي اكاولي نقول يوكا نتعالى دينيس ولت بنسى نقول ولنياتي سيكون مانو مجارسة بجارتي جدتو يوغا هكني ربي روكتي بنسى ولت تانا مزيبا مالي لولي وان كجيلا مومتي يو ربي رحمتا نقول وني والنيان نوفل مجر تربي بنينسا والتنون قول انجا تشنك لا قدتو لا امينا ما لولان كراتو مزيبا دا لبو هدوتو بدا وقت لقادة مولو كامتي حقني ربي يرو مخلوق جدوتي سير مخلوق جدوتي لوكاتو لوكني والسيني والنياتا هكني وان دبن مزيبا أماس أونجين نتبعون مزيبا روم دبن مزيبا كنون ديلولا قالون مزيبا ولنا جايو دابون مزيبا لذا دنيا تنا دابون غما تشو دنيا تنا دابون مزيبا موت مزيبا ربي تونين تينيتون مزيبا ربي تجتين امنت او تو مزيبا ربي تجني هو تكتر رحمه ربي اركن توبه ربي اركن هنگلو تين امانين تينينيس هنا من تنيجي إنو ركوتا نوفقا ركوتا مني كانك إيجاك أبو ربي نيجاك ألبي كنني في تفرع عركا ربي جاك ألبي نوا كنني قرآن إيجتنا ميتي بار كان قراني نيجتنا ميتي كلا لني قرآن ربي بار نمني قراني ميتي بار كنني دقائم قرآن ربي بار كتنان دقائسا بار كساني دقائسا بيتو بار سر كرامو ملي حكمان سايسا كنا أما وانتا كاساو نمني ستيا آسو واسين دقائي فتا قرآن مي بنيتي بكرة كيف تكون من بيته؟ كيف تكون مالف قلبي تاني رتبوا؟ ساي سنة كيف تكون جرتوسان؟ سيوجيا سوا أكنما نما كنا تعالى قرآن ربي سفانا سوا رحمة نينغا فردان أما تا إيه سبني كي يكون وين أما تا كي يكون الدنيا أنتم مال ركع جرتوا مال مالك كيس انت تنافي ما؟ وهم دنينغا فردان نافي ما نوجيا سوا
ميا سايو برتي هاسا وانا ماتي والجناسو يتوشفين هاسا وهندر بي هاسا ورحمان كينيا تميا ستروس ستروس رحمان كينيا مرغا كينيا كديبو ميتي مرغا كينيا نديبو فيو كان بلسما كينيا سربو فيو كان غمچو كينيا سربو في ميتي غمچو كينيا رتي غمچو متناو يساو امي ميتي لبو غمنون تناو يساتنو امي ميتي اتي غمچورا حمايو سيزر بمالف سي اوميو سلاجراتي تو غمچو سنار كتامتي اكات جراتي تو غمچو سنار كتو سيتاسي سيمتي غمچو تانتيان سيزر بكا جراتي تو سلانا متو باتي بلسما وي اويتا دوبر حمان نمسي گودي بلسما كاويتو سي گودي دوبا كامتي ميرگا كيسر بايو كان بلسما كيتي تگوفوتا دمك مالي باوندر رجال دمالي فيتي قبي مالي دلالة ساتين غنغلت دمالي دوبا غا برو اكتو كلين رانفني غرهن دانو بيسيسا اي لابيو بركانيس نيابوتو كناف ربنو كني الحمد لله رب العالمين كنافن دا كني رتي انغو مجلسا سن اكسبتي سنتور كاكا باوانتي فشنيتي ديني نيس اكمالي جباتو دندوتو سن رجراتو اكرب بين دين كان امانه سنك الناس تمسيتني بيكو دندوت سنك جراتا امانه رب كسندركت بن دي ربي للي سوت سنك جراتا شني مجلس ركا قبطو تبلا قلا سر قراتو تاتني كمول لن فول ربي تله ابوتي ديسن وبلين كسن كان كاني سن تمسيتني سوت سا كنون دي انا ابوتي ديسن توري غمتني كون اركت ديس كرر ركنا في دي كوم سدين كيس نمني تو كون لا اله الا الله محمد رسول الله جيت مجلس الرو ننو كايف اكشني دان نما قون نو فسونتان اك فركادان كبيرا قون نو فسونتان دعوا دان اك رسول ربي برسي سنت صوفي يا دتس غبا عرب سودابي امه لا اله الا الله محمد رسول الله جو سلافا مالجت اسلام دابا ملكا كن والتكيس لا اله الا الله ان محمد رسول الله حجت اكست يامن بربادين يا رب تيامن لو كان جبتي شي ربي انت فنو سنه يا راسي كان برسي دعوة قد لا إله إلا الله محمد رسول الله جامتي لكن تتوكو إسلام آتانو مجئي ملي لكو منا في موهي أكل إنشاء بوكو كتابون they wrong أين كان نمبر باتشي سوق فعلا ونجا كميس مزيبا هم دقين ربي حقا يلتون جا شغرا رادا من سام مسلم في مسلم والسين ونو مصيبة حقيقة في لغة انجلتشي دعوات تقولي ولانتو ما ربيتي كانوا من برباد لغة ربين برباد السمتة إنك تدولا جرتوس لا إله إلا الله محمد رسول الله جتاجر وانتي هنا من النسر تيه تدف قلبي ساعة بيتو كجنة كنوف كأمنو دبوسا كنوف بيكو سيوان انتينيف نوان انتينيف سرّي دامتي سرّي دا كجو رب العالمين بيكو كوفا وانتيف هنگا إسلام لا إله إلا الله محمد رسول الله جئت هنت سرّي دا هنت سرّي
جتش كانت ولينا ما قلت بركانا تها وان فتنا ربي بلا نما كفي سن سنين تشكو يولت ادتشون ان بركان ربي ادتشو تبقى نيجي اكو بتي باتي الرفسو اكنت تكيسو ان بركان لا اله الا الله محمد رسول الله ان جيت وكان جبت دعوة أفق قرأتك كمات تأسفدي مالي قرأتك كمات دين إسلامي تأسيامي مالي يو إساج على بيكاتات قرأتك كمات دين إسلامي تأوبسان أكرا سولت أسيامي قرأتك كمات دين إسلامي قرأت دي بمستيمتي غير ناتوچ على تيمتي ناتوچ على في كبريان ربي وجول سيدور كتيتي وما قبضو سيار كابل ليسيتي سيدا بمسيفتي أكا شيطانا سنتاتا بيكا تنا تنا تين داما قرآن واني سكنة مجلس ربي سكنة فكا دعوات تيام توف قفا في وان براتي في متي akka gara tokkummaa islaamitti yaamtuu fi akka isaaniitti akka islaama hin qoonnee fi atiis akkuma isaanii yoo taate waan biraati waan isii hime kanammaas rabbii khaaliqa kaniin quraana isaa ammas sii qara'eetu dubbadhu itti himinaan jee waan ta'eef dhugoomsu sirra jiraata jecha rabbiin sirraa dhugoomsachu yakka guddaadha ani maleekaadha aadam kanarra akkamittiin dhaggeeffadha yookaan jettu taate yookaan ani san caala akkamittiin artistii irraa dhaggeeffadha yookaan jettu taate rabbiin wan jala guddaa keessa jirti akkuma ibiliisa aadam tuffate san keessa jiraachuu kan keessa sirritti hubadhu sirritti kuma kabadhu ahad jechan sinjee ana waan biraa sa'uun sirri jira iccitii bakka fedhe noggaarabbisitti hime dhaggeeffachuu sirra jiraata allahu akbar duuba isii tana ammaas afaan amaariffaatiiniin godha diin islaamaa dagaagu barakaa rabbiis naa godhu shanyiitiya barakaa rabbiis naa godhu kubuur muslim wandimmoochee amaaranyaan qaanqaa misamu እንኳን የአላህ ቁርአን ተአምረኛው ቁርአን ከላመል ቅዱስ ከላመል ባሪ ሐሰት ያሌለው እውነትን እንጂ በረካን ያለው ቁርአን አላህ እንኳን አገራት ችንን አበሰራት ስል በትልቁ አላህ ስም በተወደሰው አላሁ አክበር ስል በተክቢር አረጋግጣለሁ። ይህ ቁርአን ውድድር ይባላል እንጂ ማዕናው ከባድ ነው። ውድድር ይመስለናል እንደ ማዕናችን እንደ ሰው መሆናችን አረዳጅ እንደ ተረዳ ነው እንጂ አስረዳን ብንል አላህን አላህ ሲያስረዳን ትርጉሙ በጣም ትልቅ ነው። አላሁ አክበር። ለመጀመሪያ ጊዜ አገራችን ላይ ይህ ብስራት ከአላችን ሲመጣ ብስራቱ ከአላህ ነው የመጣው። ለረሱላህ የቁርአን ብስራት በሂዳ ላይ ሲመጣ በጀበለ ኑር ላይ ሲመጣ ለዓለማት የብስራት ነው። ከፍል ያረጋል በቀኝ እጅ ቁርአን ያሲዘን
لا جبريل سيساتا ونزالي رنيا ترفال لن دي قرانو ان سبساو اسمسلونو لجبريل يلقسو الله بساو اسمسلو رسول سيستمرات شونا برا زاريم لنيا يمتوت الله ودنيا يمتا شو لما اوش بساو تمسلو اندزاو يا الله يكما روك سلهونا قرآن تشكمو يميهد كونتينر راسو يتقدس يا رب القدس يهونا يتقدس سوي سلهونو ما أنا روك سلهونا بتام روك عينيستا يا ساوكا يا سردا تلك يا مسرات نابسرن الحمد لله دس بلاتشو نغنغدي اندم سايكر اندت تغنيو بكفتنيا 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 دم سنو ما ساسباتشو انكوان دس سالاتشو بالاسم دس بلاتشو قرآن يمام تاتو قدائي اگر اچن کالا چبا چگر اللو نانتم کالا چبا چگر هلو يفوسا چوال ميه في الميه قبرا چوب مجمرا با عذاب يتمو الله بيهونم آهم بجنت يتمو الله يرق الله يك يزيه قرآن معانا قلال انداي مسلا چو قلال انداي مسلا چو ميد ما چلوس دمو بميديا چو استواهو دستا چو هم گلس የነጃሽ ልጆች መሆናችሁን በደንብ ግለጽ ሰው መታየት ካለበት በተለያዩ ማላያኒ በሆኑ ጉዳዮች ሳይሆኑ ብርሃን የሆነውን አላህ ተገን አርግቶ መታየት አለበት አላህ ሙሐባውን ይስጠን አላህ ሙሐባውን ይስጠን فكروني استن الله تشني ودرس امين انقدي ملاسه يتساسرال سمو ستراو تنش لبي لاي يميكبدنينا تنش يميطلاي نغرا الله الحمد لله لذي نو انقدي كبادم كماونو انصار اندنا عينتوم እንግዲህ ራመት ሆኖ ነው እንጂ ስሙ ማንሳት ይከብዳል ምን ደረጃ ያለኝ ብዬ ነው ደረጃ ያለው ይናገር ብዬ እኔ በበኩሌ ዝም ብዬ መጋየት ብቻ ነው በቃ ጣፋንታይ ዝም ብዬ በፍቅር መጋየት አላህ ይቀይራችሁ ሁሉን ነገር ያርግላችሁ የምትወዱትን ነገር ሁሉ ያርግላችሁ ከመርቃት ሁሉ እንግዲህ አላህ የሚለው ምርቃት በቃ ስሙን ብቻ ሰጠራላችሁ በረከት ነው ጥሩት ጥሩት አቤት ይበላችሁ ከዚህ በተረፈ እንግዲህ እስቲ ትንሽ ላበስራችሁና በቁርአን ነገ እንግዲህ እንደዛ ደስ እንኳን አላችሁ የነጃሽ ልጆች ትልቅ ሶጣውታ ነው አላህ ሰጠን አንዳንዴ ደግሞ መላሰን ሲከፍትልኝና ተናገር ሲለኝ እናገራለሁ አላህ ይናገር ብዬ ለወደ ቁርአን ነው ማሳልፋችሁ አላህ ይናገር ቁርአኑ ይናገር እኔ ከምናገረው እሱ ምናገረው ይበልጥላችኋል በደንብ አዳምጡት በሚጣፍጠው ድምጽ እውነተኛ በሆነው በሚገርም አባባል አላችን ይወደስ والله الرحمن علم القران ነው መጋብዛችሁ ህክማው ትልቅ ነው ግን በዚች ማከል መልእክትን ማስተላለፍ ምፈልገው መጅሊስን ከወረስን በኋላ ወዲና ወዲ የሱፊያ ነው ይሄ ምናምን ነው ይሄ ምናምን ነው ምን ለውና ሚዲያ ላይ ምን ነዛው ነገር ላላ ደስ አላለውም ለረሱልም ደስ አላለውም ይሄ
مفكاكر يبالال عند سو صوفيا مونا ليلا ومونا ليلا ومونا لا اله الا الله محمد الرسول الله اسكال درس يا الله ان عندنا يا رسولن ملك ثنيانتن اسكتردانا اسكاسرد درس لتكفلو فصمو ايغبام ود عندنت ود لتراو يكبال كزي بترفه زاچار گتری تکلن یسو تکل ادلم یمیلون گودای انت تکل ادلم تنی تکلن لمالت الله بچانا فرد جان میزتو سلاهونا ليلا كي انا وسط گبتا يسرا هون اند ابلیس اند وندموچ بل الا يفصمو فصمو موت اندزي تارن نا طفا انجي يسو فيا نو هي مندنو هي مندن هي وا بيا نو سل فصمو كتقبل كتشنفال نغري حلو اللهم فرا اللهم فرو بميديا لاي لا اله الا الله محمد الرسول الله يالوت مانيناونم يهنياو وهابيا نو بلا لا اله الا الله محمد الرسول الله يالا يايو يهنياو صوفيا نو بلا لا اله الا الله محمد الرسول الله يالا ودا عندنت تطارا انجي يهنياون كله ابليس نه كفلاچو يا يعقوب ليسن اند كفلاچو كله ان انتنم ابليس غبطو سلا كفلاچو يا عالم مسلمين هلو إبليس يكفل أو سلالة سلازي قد دائبا قلت سلام نقراتشو مزيد جدال يكفل أتشو سلوهنا يكفل أتشو يقزا أتشو سلوهنا إن أنت برهان دائي تايا أتشو يا الله نور اندي چلم باتشو ينن سلارك أندو لا إله إلا الله محمد الرسول الله يالي هينيو لا إله إلا الله محمد الرسول الله يالي يميات الله قد دائي سلالونا ودى أند النتطارة إمي أواتا يسو فيانو هيو أبيانو بلا مفوقا كرسايون ودى سلمنا ودى أندنت مطرارات بچانو أنت جنة لياس قبائم ميشلو انجي بيتونا شنفو يو بيتونا شنفو اندام بس يميابت دورون داتو يا سيد الكرم رسول الياسين اندالوتنا عند سو صلى الله عليه وسلم اتقبو كيدو بوهلا كفار سو ابو تشو اتقبو كيدو بوهلا لا اله الا الله محمد رسول الله بلو امن السو لا اله الا الله محمد رسول الله يالا سابو تشو قرطوت አንገቱን ቀልሉት አላህ ክፉኛ ተቆጣ አይደለ እንዴ ይሄን አዲስ ሁሉ የሚያቀላል ነው ለምንድን ነው የቆረጣችሁት ሲባል ላይላ ለላ መሐመድ ረሱላ ያለ ለምን አንገቱን ቆረጣችሁት ይሄን ሰው ብሎ ረሱል ተጠይቃቸው ሰይፉን ሲያይ ነው ያመነው አሉ እንጂ እሱ በትክክል አምኖ አይደለም አሉ አሳቦቹ እናንተ ተቆጣ አሁንም አላህ من أساوك أتشونه إن أنت مامنو إن آل مامنو سلزيون دموتي رسولا نرداو الله نرداو تقوابتنا يهي ألكو سما يهي سو أرتستنا وبلا أني يهي ألتمار بدننا وبلا أنت يتمار كو يالكو تنقال بتركتاو إني يالمول لاوتن أرف الله بارش لا يسلمو لالين أتتعرف وينم آدم من كتك فترو تلقو ملايكا يال سجد بطيال على سجد أكونو ملايكا هذا اللند آدم من سلناك أو بچا يجنة كل فنتنة كوسلة ورا ورا يالكون قلب تكركتو الله بالي علينا ليلا قدين انت يا الله نكتني عندك ليلا قدين استنداتك الله براز وقت اندات قمتو انت كم تاقو بلاي سي سلزي ما كفافلو نزاتشا مدرارة قسايون ود اسلمنا تراني تبالكون برسول ترا بدعوة مسلم مسلم اشرف ولت مسلم يلهم خلاص
بانانتا سلطان سايون بالا سلطان نو من نتداد دروسو تدشل اهن تككل يالكو تككل الرحمن علم القرآن اهن النوم ياسردها ترشل لو بركة هنو